السلام علیکم، من یوٹیوب فیملی، چون اتاں شما؟ امید شما درو وش اتاں، ما بھی درو وشیں، الحمدللہ، اللہ شکریں، اللہ فضلیں۔ انچو کہ شما گندگئے مرچیگی منی ولاگ سٹارٹ کجا چی بیتا۔ کچوری دگہ آلو کی بھجیا من بنائینتگ تا، گڑا من گوں ریسیپی ءَ شیئر کناں شمئے گوما بھی۔ آلو کی بھجیا دگہ کچوری منی چکانا وش بی، گڑا من ہمشی من گوں اڈ کنانے۔ میدگ شما گندگئے من آلو ہم بوائل کنگیا، نا؟ آئی توکا واد مان کنے وتی مرضی ءَ چی، ہمینچو شمارا ٹیسٹ چی بی۔ من ہاف ٹی اسپون مان کت۔ یک چماٹے برت مان کت، نی من ایشی توکا مان کنگیا ہلدی، کٹیلا مرچی، دگہ کلونجی، دگہ زیرہ۔ ہمیشاں مان کناں بس۔ نی آپ ءِ توکا کمو بوائل کناں، رندا گڑا کمو تیلے مان کناں۔ نا؟ کمو آپے مان کناں، گڑا کمو تیلے مان کناں، آپ صحیح انت، بس نی آستے آستے سرا وت گردگیں، کمو تیلے مان کناں رندا۔ نی گڑا رندا من کچوری آناں وتی فرائی کنگا لگاں۔ کچوری آرت من چون لیس داتا۔ دو کوپ آرت زرتا۔ آئی ءِ توکا واد وتی حساب ءَ شما مان کنے۔ من ہاف ٹی اسپون مان کتا، نی ہمینچو شمارا وش بی ہمینچو مان کنے تے۔ پدا آئی ءِ توکا یک ٹی اسپونے زرتا تیل مان کتا۔ 2 ٹیبل اسپون من زرتا سوجی مان کتا۔ نا؟ آرت بھی من نیم کوپ زرتا، گندم ءِ آرت زرتا، باقی 1.5 کپ زرتا اسپیتیں، نا، میدہ۔ ہمیشی گوما من زرتا آرت لیس داتا، ادا شما گندگئے۔ نی من اے رندا شری سر ایر کناں، ایر کتا، اے رند پدا من زرتا انی لیس دئیگیانی کمو۔ گڑا جب لیس دئیے، ایشی را پورا نیم گھنٹہ واسطہ ایر کن، پدا اے رند کمو انچو لیس دئیے، نی زیر نا چانگاں بنائیں۔ نا، چانگاں بنائینے گڑا کسانی کسانی چانگ بنائینگی۔ دگہ ایشی توکا من و انچو کدی پلین بھی اڈ کناں، بلے مرچی منی جنکا گو کہ کمو ہمے فلنگ والے اڈ کن، گڑا من اے توکا زیراں کمو دال مان کناں۔ دال، ہرچی ڈالے بھی من کدا کدی چنا ءِ ڈال بھی من چنا ءِ ڈالے چی بنائیناں، چنا ءِ ڈالا کمو لاڑ دے زیر، آئی ءِ توکا ادرک لہسن پیسٹ مان کن، گرم مسالہ مان کن، سوری مرچ، ہلدار، واد مان کن۔ بس۔ نی آ بلے پوری ءَ ہشک بی، نی زیر پیسے۔ چو چو چمچہ ءِ گوما بچکونا میش کنے، میش کنے، گڑا بس ہمایا مان کنان کناں۔ نی من ایشانی آرتا زیراں چانک کناں، برے ایر کناں، رندا ایشانا چے کناں، مان کناں، دالا مان کنان کناں، نا؟ چونی ءَ و سادہیں، منارا و سادہیں وش بی ایشی پلین کچوری نا، آلو ءِ گوما، بلے اے گوں دال مان کن، گڑا من دال۔ انی شما ادا گندگئے من درو چانک بنائینتاں، ایر کتاں۔ نی من زیراں نیپکنے یا گدے زیر تر کن، یہ سرا ایر کن، گڑا تاکہ ہشک مہ بیانا۔ نم بچکو آرت۔ نی ایشی من چو دستگ ما تانگیانے، کمو تانت، نی زو کمو دال مان کنانے، پدا بندے کناں، پدا چانگے کناں، ایر کنانے۔ آ بلے ریسٹ بیان بیانا، ریسٹ بی گڑا پدا تو پوری، کچوری آنا تانان کنے اشانی۔ انچو چو چو بند کنان کنے تاکہ آ شری ءِ سرا بند بے، انچو جو آلو ءِ پراٹھا کنانا، ما آلو ءِ پراٹھا بھی انچو چانک بنائینا گڑا بند کنانے۔ انچوش چانک کنے، ایر کنے، کمو ریسٹ بی چانگا، رندا تو بیلے نا تانے گڑا پدا پچے۔ چیا کہ تان انچو ڈائریکٹ تانی گڑا نہ بیاں۔ آ دری پچ بیاں۔ انچو جو نگنا بھی نا، ما چانک کنے ایر کنے رندا تانینے انچوش ایشانا بھی ریسٹ لوٹی کمو۔ انچو تو دالا مان کنان کنے، بند کنے، پدا زیرے تے ہمے ایر کنان کنے نا، نی کمو ریسٹ لوٹی گڑا رندا دستگ متانے، بیلن یوز نہ کنگی۔ ہاں، کدی کدی تو چارے باز تکیں یا پران اروگی، گڑا تو بیلن چاہے یوز بکن، بلے زیادہ بیلن یوز کنے گڑا آ بھی دری پچ بی نا بیرنتی۔ نی ہمیشی ادا لائف وت بنائینگی، وت چی ڈنے چیز باز چوشیں چیز رسی، انڈین ریسٹورانٹ مچی انچیں رسی باز نا، بلے ہمیشی کہ آئینی منا ٹیسٹ وش نہ بی۔ آ برے چی مان کناں، ہنگ مان کناں، تے برے چی نا، لاتی لاتی نین وش آ، لاتی لاتی نین وش نہ، ڈیپینڈ کن کجام گورا بے نا۔ لاتی لاتی نین وش آ، بلے ہمیشی کہ من لوگ اڈ کناں، ہرچی دل لوٹی، الحمدللہ، اللہ شکری، ہرچی دل لوٹی من لوگا اڈ کناں درستاں۔ مردم انچو ہی بیگ لوٹی۔ منی ڈولینانی سر کپی جو ڈنے ملکاں گڑا ہمیشی ہمے چیز چارگ لوٹی نا، درو چیز بنینگ کہ وتی لائف۔ من بنائینتانی چانگ، گڑا من زیراں پچان کناں۔ گڑا انچو دگہ اگر تو ریسٹ دئے ایر کنے نا ایشانا، گڑا باز چو پولاں، چو نا کپنتی، چو گول گول بیاں۔ گرما گرم باز وشاں، سرد بیاں گڑا وش نہ بیاں۔ سرد بیاں من را وش نہ بی، ربڑے ڈول بی، چاہے تو گندم ءِ آرت بھی یوز بکن۔ من ایشی نیم گندم یوز کتا راست گوشی۔ یک کوپی، دو کوپ آرت زرتا نا، یک کوپی من گندم یوز کتا، دگہ یک کوپی من میدہ یوز کتا۔ ہاں؟ نی من پچان کنانے آستے آستے۔ ڈیپ فرائی کنگی آں اشانا، انچو پوری آں ڈول۔ یک روچے حلوہ پوری بھی بنائیناں گڑا انشاءاللہ ویڈیو کشاں کہ من چون بنائیناں۔ انچو چوچو دبائینان کنگی، انچو جو من کنگیانے یتکا، انچو دبائینان کنگی۔ انی ہمیشی آلموسٹ ریڈی بیتاں، گڑا من شمارا پیش دارناں، ڈش آؤٹ کناں، پیش دارناں کہ چون کتگاں، چکراڈ بیتا، دگہ چون بچا، چون کپتگاں، پولیتگاں باز ہمے۔ ایشی توکا، اے آرت توکا سوڈا موڈا ہچ بھی مان نہ بی۔ خالی ہمے چیزاں آرت، واد، تیل، دگہ سوجی، دگہ آپ لیس دئیگ ءِ واسطہ۔ بس ہمے چیزاں ہمیشی ما آرام ءِ سرا لیس دئے، بلے ریسٹ باز ضروری ہے نا۔ آرت ءَ لیس دئے گڑا ریسٹ دئیگ باز ضروری ہے۔ ہمیشی امید ہے شمارا اے ویڈیو دوست بیتا، ریسیپی دوست بیتا۔ لائک بکنے، شیئر بکنے، سبسکرائب بکنے چینل ءَ را۔ انی ما ایشاں ڈش آؤٹ کنیں، پیش دارناں کہ چون کتگاں۔ دگہ ہمیشی زیادہ سے زیادہ سبسکرائب کنے تاں، بیل آئیکن ءَ پریس کنے تاں، گڑا شمارا نوٹیفیکیشن رسی کہ ہرچی ریسیپی اپلوڈ بیتے۔ انشاءاللہ ہمیشی دے لائف میں مشین ڈولیں لائف ایشی ایر ڈش آؤٹ کتگاں، بچارتے آلو ءِ سبزی، دگہ امبے چٹنی منی کرا استا۔ ہمے بیت مرچی ویڈیو، وتی باز باز خیال ءَ ایر کنے تاں۔ امیدیں پدا ملیں انشاءاللہ۔ اللہ نگہبان۔